گورنمنٹ انٹر کالج تمپ بازیں جیڑہانی آماچیں۔ نودربر بنکی آسراتی ءَ چہ زبہر ءُ بے بہر کنگ بوگا آں۔ نودربرانی گوشگ انت کہ روچ پہ روچ کالج ءِ جیڑہ گیشتر بوگا آں۔ مارا ہچ آسراتی دیگ نہ بوگا ایں۔ کالج ءِ بس ہراب ایں، استاد ءِ کمی ایں، پنکھا ہراب آں، واش روم ہراب آں، چار دیواری ناتوام ایں۔ ءُ ما پرنسپل ءَ اے جیڑہانی درگت ءَ بازیں نمدی نبشتہ کتگ ءُ داتگ، بلے آ اے دراہیں جیڑہاں چہ نادلگوش ایں۔ دیمترا نودربراں وش نیوز ءَ گوں گوشت۔ اے کالج مئے 95 ءَ بنتگ، 95 ءَ مئے کالج بنتگ، ننتم مئے یک کالج چار دیواری ہم مکمل نہ ایں۔ ایچو سال ایں، ایچو سال گوستگ، یک چار دیواری کہ مکمل نہ بی کالج ءِ، گڑا کالج ءِ وانگ ءِ مقصد چی ایں؟ ادا ہچ نیست، نہ لیکچرار ہستیں، نہ مارا چین لائبریری ہستیں، اور نہ مارا یک شریں اسپورٹ ہست کہ ما لیب بکنیں۔ لیب نے شریں پیچے ہستیں، پیچے کہ ما گپا جنیں، بس ٹرانسپورٹ گپا جنیں، گوشی وت بیارتے۔ اگر ما برن پرنسپل تو چی واسطہ ہے؟ ادا یک پبلک گراؤنڈ بندگ بیگا، آخر کالج زمین نے، ادا پبلک گراؤنڈ ضرورت نہیں۔ چی واسطہ یہ باید بیگا؟ انچو کہ ما زانی اے بوائز انٹر کالج تمپ ءِ توکا جنک ہم وانینگ بوگا، بلے وہدے کہ ما رویں ٹیچرانی کرا کہ بیائے مارا بوانینے، مارا ہمے گوشگ بی کہ ما ادا اے بوائز کالجی، ما ادا شمے وانینگا نیاتکگیں، و نا کہ مارا ادا زیادہ زر دیگ بی شمے وانینگے واسطہ۔ اب ہمے گپا جناں، و آئی غلط ہم نہ ایں گپ جنگے واسطہ، پرچہ کہ آیاں اضافی زر دیگ نہ بی۔ چچو سال ایں، نہ ادا گرلز کالج جوڑ کنگ بیگا ایں، نہ ادا ای ٹیچر اضافی زر دیگ آیاں کہ آ بیاں ہاں گرلزاں بوانیناں۔ و ما ہمے اشکتہ کہ ادا گرلز ہائی اسکول ءَ انٹرمیڈیٹ کلاس ہم جوڑ کنگا ایں تاکہ آیاں بوانی، بلے مارا ادا کلاس ءِ ضرورت نہیں۔ مارا ادا پورے کالج ءِ گوں ہمراہ آیانی ٹیچرانی ہم ضرورت ایں۔ داں کد ادا اچو سال گوستہ، اچو وہد گوستہ، یکے ہم ادا بیئیتیں بچاری ادا جنکانی واسطہ کالج نیستیں۔ بلے آ کایاں ای گپا جناں چاراں اناں۔ آ مئے مہلوک، مئے مردم ہمے گوشاں کہ آ ملک ہچبر ترقی نہ کن کہ جب تک آ ملک ءِ، آ علاقہ ءِ جنین نہ لوٹ ادا ما درست اوشتاتگیں، مئے مستریں لوٹ اشیں کہ مارا یک الگ گرلز کالجے دیگ بہ بی۔ ما ادا چینچکا چہ ادا بزگ بیں، ادا بچکانی کالجا۔ ادا چونی ءَ ادا ہر ٹیچر ادا لیکچرارے مارا وانینی، ایشاں کہ شمئے کالج نہ، اے بچکانی کالج ایں۔ و ما یک ٹیچرے گوشت نہ کنیں کہ مئے یک پیریڈے بگری، پرچہ کہ مئے کالج نہ ایں۔ مئے مستریں لوٹ ہمیش کہ گوں وزیراں مئے دستبندی کہ مئے مستراں کہ ما ادا ووٹ داتگاں، آیاں مئے دستبندی ہمشی کہ مارا دے جدا یک گرلز کالجے بدیاں، یا کہ مئے ہمے لیکچراراں اشاں ریگولیشن دیگ بہ بی کہ اے مارا بوانیناں۔ ما ادے جنک بزگ، جنک ادے کدیگا چہ بزگ باں۔ ادے ہر وھد ادے مسئلہ ہمشی۔ ادے جنک ہمے واسطہ نہ واناں۔ ادے کجا بیاہاں بواناں؟ ادا نہ شریں جنک اسکولے ہستیں، نہ کہ کالجے ہستیں۔ ادا ما زاناں تربت ءَ ادا گرلز کالج ءَ اشاں گندیں، زاناں مئے دل مان نہ بی کہ ما یا روچے ہمودا برویں بوانیں۔ نوں مئے مستریں گناہ ہمشی کہ ما ادا تمپا نشتگیں۔ گڈسرا نودربراں کمشنر مکران، ڈپٹی کمشنر کیچ، سیکرٹری کالجز و اے دگہ واکداراں چہ لوٹ کت کہ مارا آسراتی دیگ بہ بیت و ما ہما وھدا تک بائیکاٹ کناں کہ مئے لوٹ پورا کنگ مہ بنت۔ وش نیوز، تمپ۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔